ہایو تہ نہ اکھ کڑھ تھایو مہر شاہ فرید الدین بغدادی رحمۃ اللہ علیہ تو یہ سنگ پائی ہے مہر کی بھی سنگ پائی ہے وہ کلہ مبارک حضرت ایران پیر جس میں شاہ سبنت گڑھ منتخب دورہ نایاب دن تو تم گئے من انتخاب یور خطر یت من تھومت یہ گرم عبادت وغیرہ اس کرن تھکاوٹ کے دوران ہم اس تھا ٹھڈی کے نیچے رکھتے تھے اس گڑھ اس من آرام یم سے پہ عبادت کرتے تو بس کیا یت من یہ فروشنی کے کام تنگا تمام شریف اخیار صبن اثر صبن نالین پاک شاہ فرید الدین بغدادی رحمۃ اللہ علیہ تلوار تلوار چھ پیچھے کش کو الدین مرد کر زندہ بحکم اللہ تعالیٰ کر تم یمی سے مرد زندہ سہ الگ سے شاہ فرید الدین بغدادی رحمۃ اللہ اسرار شریف یہ گئی شمشیر مبارک شاہ فرید الدین بغدادی رحمۃ اللہ علیہ شمشیر مبارک شاہ فرید الدین بغدادی رحمۃ اللہ سکس پہاڑس ہائٹہ پہ تک ہور کھانا بستی وغیرہ نہ سکوپ پہاڑی وارا ہور نش تو دریا بندی
اتھ منٛز چھِ پرزرویشنٕچ ضروٗرت کہِ مطلب یہِ چھُ لوٚگمُت ختم گژھان یا میڈم یِمن چھِنہ دراصل چھِ یِم لٔگمٕتۍ وۄنۍ نہ یِم بوسیٖدا وِد دَ پسیج آف دَ ٹایم دے وِل گیٹ ڈیسٹرایڈ اگر یتھ وۄنۍ رَٹو أسۍ اتھس کیاہ ٹھیٖک گژھِ دراصل اگر وۄنۍ أسۍ پانٛژھ شیٚیہِ وُہٕرۍ بعد یتھ اتھ سۭتۍ رَٹو یتھ وۄتھن ٹُکرٕ کوٚی کھیٖچتا وغیرہ نہ گۄڈٕنیٚتھ کٲنٛسہِ یَتھ شیٖشَس منٛز کَران اَسہِ نہ مطلب نہ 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 کپڑے مےٚ بھی جو ہے وہ آگے سے شیٖشے مےٚ ہی باہر سے دِکھاو بھی شیٖشے سے ہی مگر وۄنۍ چھُ گژھان مُشکِل پَتہٕ اَسہِ سَمبالُن یہِ کَرُن یہِ ہاپَر کیپیسِٹی سپیسِنٛگ یِم چھِ سٲری نہ یہِ ذاکِر دیٖز نیٖڈ ٹُو بی پرٛزٔرو وِد دَ پیسیج آف دَ اِیَر دے گیٹ ڈیسٹرایڈ these are ancient antiques we need to preserve they need to be preserved but they need دراصل چھِ أسۍ یِمن زیارتن اَزس تامَتھ صرف فار یَتھ کِس وٕچھان یِم نہ زَن نہ بہٕ چھُس نہٕ وَنان تہِ تہٕ بَٹ وی رِکوایر دیم دم یاد کر درود حضور صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ملائک پرانچ پر آسمان قمر درود حضور صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جس مریض لا الہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ آگئے زائق و تاسائے روئے جو یمنا مار سوئے زار مجھو صلی اللہ سدا سدا مدام
موزان شے رسول خدا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ دائمًا سوئے اسرار رفت سو دائمًا سوئے عقیارت سو دائمًا سوئے انوار کوہ دار و شمار حضرت شاہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ مبارک سلسلہ چوی قدری یا محمد صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ یاد یا شہ بغداد یاد یا شہ بغداد یاد یا شہ بغداد سوئے حق رنان منس غوث اعظم امید گاہ منس یا الہی حوائج مسکین یا الہی حوائج حاضرین یا الہی حوائج استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله الذي الذي لا اله الا هو الحي القيوم اتوب اليه واسلم التوبه اللهم انت السلام ومنك السلام واليك يرجو السلام حينا ربنا بالسلام وادخلنا دار السلام تبارك ربنا وتعاليت يا ذا الجلال والاكرام اللهم اهدنا على صراط مستقيم اللهم توفيق رفيقنا وصراط المستقيم طريقنا اللهم اوصلنا الى مقاصدنا واتق علينا انك انت التواب الرحيم ربنا افتح بيننا وبين قومنا بالحق وانت خير الفاتحين اللهم اخرجنا من الدنيا مع الايمان ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم اغفر ذنوبنا اللهم استر عيوبنا اللهم اشرح صدورنا اللهم حفظ قلوبنا اللهم نور قلوبنا اللهم نور قبورنا اللهم تمم تقاصيرنا اللهم نجنا مما نخاف ويا خفي الألطاف اللهم عيننا على ذكرك وشكرك وحسن عبادتك وتوفيقنا طاعتك واجتناب
عقوبت معصیتک رب حبلی من لدنک رحمہ انک انت الوہاب اللہم انی اعوذ بک من عذاب القبر اعوذ بک من عذاب جہنم اعوذ بک من عذاب فتنة المسیح الدجال اعوذ بک من فتنة المحیا والممات اللہم آتنا خیر الدنیا وخیر الآخرة واصرف عنا شر الدنیا وشر یوم الآخرة اللهم يا قاضي الحاجات اللهم يا دافي البليات اللهم يا طافي المهمات اللهم يا حلال المشكلات اللهم يا شافي الأمراض اللهم يا شافي الأمراض اشفي كل أمراضنا اشفي كل أمراضنا اللهم إني عفو كريم تحب العفو فاعف عني يا عفو يا عفو يا غفور سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یمن ون میں کہ کیا کیا چھ چار پائی شاہ خود الدین بغدادی ان کی فیملی کو یہ چار پائی ہے یہ پینڈل سٹیں اس میں نکالنے کے کام آتی تھی ہمیں جب ہم کپڑے میں لگائے مطلب یہ چادر چھن تین وقت پینڈل سٹیں وغیرہ ہاتھ مز کیا چھ چلو کھلنا